پٽ! مشرق هليا وڃو، مغرب هليا وڃو، شمال، جنوب، ڇھ جهتون هن. جنهن به جهت ۾ هليا وڃو، هر جهت ۾، هر طرف، هر پاسي جا به الله جي مخلوق هئا. جا به الله جي مخلوق هئا، انهن هڙني ۾ جيڪا مٿي درجي تي، جيڪا الله وٽ زور قريب، جيڪا الله جي محبوب ذات هئا، اها تنهنجي منهنجي مٺي محمد جي شخصيت آهي. محبوب جو ذات بي مثال هئا، محبوب جو رنگ بي مثال هئا. محبوب جو ڍنگ بي مثال آ، محبوب جو چهرو بي مثال آ، محبوب جي قوم بي مثال آ، محبوب جي ٻولي بي مثال آ، محبوب جي لولي بي مثال آ، محبوب جو اٿڻ بي مثال آ، محبوب جو ويهڻ بي مثال آ، محبوب جو سمهڻ بي مثال آ. محبوب جو نهارڻ، نهارڻ، نهارڻ بي مثال آ، پر جنھن ڪنھن سان ھٿ ملائي، ھٿ ملائڻ وارو بي مثال آ، جنھن ھٿ ملايو اھو به بي مثال آ. جي محبوب بي مثال آ ته محبوب جو عيال به بي مثال آ. محبوب بي مثال، محبوب جو شهر مڪو بي مثال آ. جنهن ڌرتي تي جنهن شهر ۾ رب جو حبيب ڄائو، اهو شهر شهرن جو سردار آ. ۽ جنهن شهر ۾ هجرت ڪري محبوب هليو نه. جنهن مديني ۾ محبوب اڄ آرامي آ، اها زمين جو ٽڪرو جتي محبوب اڄ آرامي آ، اها زمين جو ٽڪرو، اها جاء جتي خاتم الانبياء، نبين جو سردار، مٺو محمد مصطفيٰ آرامي آ، اها جاء، اها زمين جو ٽڪرو محدث، عالم، متفق پوري امت جا عالم چون ٿا، اها جاء بيت الله کان ته ڀلي آ، ستن آسمانن کان مٿي جيڪو ملائڪن جو ڪعبو بيت المعمور آ، انهي کان به اها جاء ڀلي آ، جتي تنهنجو منهنجو نبي آرامي آ. پر پر بزرگ ٿا فرمائن اها جڳهه جتي اسان جي اکين جو ٺار هينئين جو هار محمد مختار جتي آرامي آ اها جاء عرش معليٰ کان به ڀلي آ جتي نبي آرامي آ. سبحان الله. ڇو جو نبي دنيا ۾ کوڙ آيا، رسول کوڙ آيا، الله جا برگزيده ٻانها کوڙ آيا، پر ٻڌو هڙني جي اندر جيڪو رتبو تنهنجي منهنجي نبي کي رب ڏنو، اهو رتبو اهڙو ته رتبو هو جو جنهن جي شان کي ڏسڻ لا نبين دعائون گهريون. چئو صلي الله عليڪ يا. گڏجي چئو صلي الله عليڪ يا. نبين انهي چهري کي ڏسڻ جي لاء رب کي جي اڳيان التجائون ڪيون. مولا انهي محبوب جو ديدار ته ڪر. جيڏي مهل موسيٰ ڪليم الله هن امت کي ڏٺو، توکي، مون کي، مصطفيٰ جي غلامن کي، هن امت وارن کي جيڏي مهل الله جي پياري برگزيده پيغمبر موسيٰ ڪليم الله ڏٺو، حضرت موسيٰ ڪليم الله هن امت جو شان ڏسي چوڻ لڳو، مولا واهه جي امت واهه، واهه جو هنن جو شان آ، او منهنجا ڪريم رب، هنن جو جي مون کي نبي بڻائين، هنن جو جي مون کي نبي ڪرين. رب فرمايو، موسيٰ! هنن جو نبي هنن مان ڏيندس. هنن جو نبي هنن جي جانين مان ٿيندو ۽ جيڏي مهل ٻڌائين ته هنن جو نبي هنن مان ٿيندو، اوڏي مهل چيائين مولا ڀلا انهي محبوب جو ديدار ڪرائي. اڄ تو ۽ مون محفل ميلاد سجائي آ. تو ۽ مون محفل ميلاد سجائي آ. محبوب جي شان ۾. پر ٻڌ هڪڙو رڳو تون عاشق ناهين، هتي نبي به مصطفيٰ جا محبت رکڻ وارا آهن. مصطفيٰ سان چاهه رکڻ وارو رڳو تون ۽ مان ناهيون، رڳو دادو وارا ناهيون، رڳو سيوهڻ وارا، ڀانن وارا، خيرپور خانپور وارا، سنڌ هند وارا ناهن، پر هن محبوب جي محبت رکڻ وارا الله جا پاڪ پيغمبر به آهن. ڇو جو رب ڪائنات فرمايو، او منهنجا محبوب، او منهنجا سهڻا حبيب، مان رب ڪائنات تنهنجو شان پاڻ ٿو وڌايان. ورفعنا لڪ ذڪرڪ. تنهنجي ڪري، تنهنجي ڪري. تنهنجي لا، تنهنجي ڪري تنهنجو شان مان رب ٿو وڌايان، مولا منهنجو شان وڌائين ٿو، هاڻي امت وارن کي ٻڌاء ته سهي ته منهنجو شان ڇا آهي؟ رب ڪائنات فرمايو ته نه جتي جبريل پهتو، نه ميڪائيل پهتو، نه جتي نبي پهتا، نه ولي پهتا، او محبوب سهڻا اتي اتي تنهنجو قدم آ. جٿي جٿي مون رب جي خدائي آ، او مصطفيٰ سهڻا اتي اتي تو مصطفيٰ جي مصطفائي آ. جتي جتي رب جو نالو ورتو ٿو وڃي، جتي جتي الله الله ڪرڻ وارا ٿا رهن، جتي رب جي ڪا مخلوق ٿي رهي، جتي مالڪ جو نالو ورتو ٿو وڃي، ان نالي سان گڏ مصطفيٰ جو نالو به جهونگاريو ٿو وڃي. رب ڪائنات فرمايو، محبوب، او منهنجا سهڻا حبيب، ڪائنات ۾ ڪجهه به نه هو، ڪا به چيز نه هئي، هڪڙو مان رب هيس، هڪڙو مان الله هيس، نه زمين هئي، نه عرش، نه ڪرسيون، نه ملائڪ، نه حجر، نه شجر، او محبوب سهڻا، هڪڙو مان رب هيس، ان مهل به تو مصطفيٰ جو ذڪر ڪري رهيو هيس. ماڻهو خلقيم، ملائڪ پيدا ڪيم، جن آيا، مخلوقاتون ٿيون، جٿي جٿي منهنجي مخلوق هئا، سڀ تنهنجا ثناگر آهن. ٿڪجي پيا. سيء لڳو اٿئه. جٿي جٿي محبوب مٺا منهنجي مخلوق هئا، جتي منهنجو نالو ورتو ويندو، اتي تنهنجو به نالو جهونگاريو ويندو. جتي جتي الله الله ڪيو ويندو، اتي مصطفيٰ تنهنجو نالو به پڪاريو ويندو. پوء ٻڌو! هن ڪائنات جي اندر جيڏي مهل قيامت اچي ويندي، هر انسان فنا ٿي ويندو، هر چيز ختم ٿي ويندي، تون ۽ مان قبر ۾ هليا وينداسين، اڄ آهيون سڀاڻي مري وينداسين، ٻيا اسان جا نسل ايندا، هر نسل مصطفيٰ جو غلام هوندو. بابي آدم کان شروعات ٿي، حضرت نوح کان هلندي، حضرت شعيب کان هلندي، حضرت موسيٰ کان ٿيندي، حضرت دائود سليمان کان اهو سلسلو هلندو آيو، ايسيتائين جو آخري انسان جيڪو به هوندو مصطفيٰ جو نالو وٺندو ايندو. نبي آيا ته مصطفيٰ جون نعتون پڙهندا آيا. سڀ ختم ٿي ويا، آخري فنا ٿي وئي، ڪائنات ختم، ملائڪ ختم، حجر شجر سڀ ختم ٿي ويا، رهيو نالو الله جو، باقي الله. رب ٿو فرمائي مصطفيٰ جيڏي مهل ٻيو ڪو نه هوندو ان مهل. مان رب به تنهنجو ذڪر پيو ڪندس. جيڏي مهل ڪا چيز نه هوندي، ان مهل مان رب تنهنجو نالو پڪاريندس. سبحان الله. جيڪو ساري جڳ جو سهارو آ ڪوٽ مديني وارو آ سائين جيڪو ساري جڳ جو سهارو آ ڪوٽ مديني وارو آ اهو پرور پاڪ جو پيارو آ. جيڪو پرور پاڪ جو پيارو آ، اهو گهوٽ مديني وارو آ. نه ٿا پڙهايو يار، نه ٿا هيانء نه ٿا منهنجو هيانء ٺاريو. جيڪو ساري جڳ جو سهارو آ، اهو گهوٽ مديني وارو آ. امتي کي ڪندو پيرن ۾ لڳي. جانب کي ٿي خبر پوي. سڏ ڪر ته سڄڻ جيء جيء چوي. ويچارن جو چارو آ. سبحان الله سبحان الله چئو نه سبحان الله. رب ڪائنات فرمايو ورفعنا لڪ ذڪرڪ تنهنجو ذڪر ٿو بلند ڪيان. مولا ڪيئن ٿو ذڪر بلند ڪرين؟ رب ڪائنات فرمايو او ڪائنات وارؤ او منهنجي مخلوق وارؤ ٻڌو مان پنهنجي نبيء جو ذڪر ڪيئن ٿو بلند ڪيان جو جيڏي مهل مولوي صاحب سائين صاحبزادي صاحب توهان کي ٻڌايو بابي آدم پنهنجو اک کولي عرش معليٰ تي لکيل ڏٺئين ته الله جي پاڪ نالي سان مصطفيٰ جو مٺڙو نالو لکيل آ. جنت جي اندر جتي الله جو اسم هيو انهي سان گڏو گڏ مصطفيٰ جو مٺو اسم به هيو. جتي جتي رب پنهنجي قدرت جا شاهڪار قائم ڪيا اتي اتي مصطفيٰ جي ذڪر وارا به بڻايائين. سبحان الله تون ۽ مان ته اڄ ٿيا آهيون نه. تون ۽ مان اڄ پيدا ٿيا آهيون. اسان ٿا چئون ته ذڪر ئي اسان ٿا محبوب جو ڪيون. پٽ تنهنجا ابا ڏاڏا به ذڪر ڪري ويا. مصطفيٰ جو ذڪر ڪندا ڪندا ويا. پر ٻڌو اسان به گذاري قبر ڀيڙا ٿينداسين. ٻيا ايندا مصطفيٰ جو ذڪر پيو هلندو. هڪڙن چيو ته ذڪر بند ڪيو ميلاد بند ڪيو. ميلاد ڇو ٿا سجايو مصطفيٰ جي نعتون ڇو ٿا پڙهو اي قمقما ٿا هڻو بتيون ٿا هڻو ڇو ٿا ڪيو نه هڻو بند ڪيو. اهو بند ڪرائڻ وارا ويا هليا بند ٿي ويا هليا. بند ڪرائڻ وارا قبر ۾ بند ٿي ويا هليا. پر مصطفيٰ جو نالو ذڪر وڌندو ٿو وڃي. سبحان الله. رب ڪائنات فرمايو ورفعنا لڪ ذڪرڪ او محبوب تنهنجو ذڪر مان رب ٿو وڌايان. مولا ڪيئن ٿو وڌائين رب ڪائنات فرمايو محبوب تون زمين تي هلين ته تنهنجي هلڻ جو ذڪر قرآن ۾ لکي ٿو ڇڏيان. جيڪو تنهنجي هلڻ جو ذڪر قرآن ۾ پڙهي انهي جا ڏهه درجا وڌائيندس، ڏهه نيڪيون ڏيندوسانس، ڏهه گناهه ميٽيندومانس. نه چئي سبحان الله. نماز تراويح ۾ توهان بيٺا هو، اڳيان امام حافظ سڳورو قرآن پڙهندي چوي ٿو، والنجم اذا هوا. او محبوب مون کي قسم آ تنهنجي ذات جو، جيڏي مهل مون رب جي ديدار لا مٿي پيو اچين. والنجم اذا هوا قسم آ مون کي ستاري جو، قسم آ مصطفيٰ جو، جيڏي مهل رب جي حضور لا مٿي اچي پيو، آسمانن تي وڃي پيو، محبوب جي اچڻ جو مان رب قسم ٿو کڻان. پڙهو نماز ٿا، بيٺا الله جي حضور ۾ هو، پر ذڪر آمنه جي لال جو پيو هلي. آهي نه محبوب جو ذڪر، آهي نه مزي جي ڳالهه. ماڻهو ٿا چون ذڪر نه ڪيو، بيٺا نماز ۾ هن، بيٺا الله جي حضور ۾ هن. پٽ نماز ۾ ڪنهن سان ڳالهائين، ڪنهن ٻئي جو ذڪر ڪرين، نماز ڀڄي پوندي، نماز ٽٽي پوندي، پر قربان يا رسول الله تنهنجي عزت جي مٿان قربان. تنهنجي شان جي مٿان قربان، پنهنجا ٻچا ٻار تو محبوب تان قربان ڪيان، جو بيٺا نماز ۾ هو. رب ڪائنات ٿو فرمائي، ما ضل صاحبڪم وما غوا وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ. مصطفيٰ رب سان ٿو ڳالهائي، محبوب پنهنجي رب سان ٿو ملاقات ڪري، رب انهي ڳالهائڻ جو ذڪر قرآن ۾ ٿو بيان ڪري. قاري قرآن پڙهي ٿو، پويان ٻڌڻ وارو ٻڌي ٿو، رب ٿو فرمائي جنهن قرآن ٻڌو، محبوب جو شان جيڪو ٻڌي ٿو، ٻڌو انهي ٻڌڻ واري جا به درجا وڌائي ٿو ڇڏيان. سبحان الله سبحان الله فرمايائين محبوب جو ذڪر ڪيئن ٿو وڌايان؟ ٻڌايائين وهو بالافق الاعلي سمجهو وهو بالافق الاعلي جيڏي مهل محبوب کي عرش معليٰ تي ورتو پي ويو، عرش معليٰ تي پهتا. جبريل هيٺ، ميڪائيل هيٺ، دردائيل هيٺ، اسرافيل هيٺ، عزرائيل هيٺ، تون، مان، مخلوق سڀ هيٺ، جيڏي مهل محبوب مٿي هليا، مٿي هليا، جيڏي مهل رب جي ڀاڪرن ۾ آيا، ثم دنا فتدليٰ فڪان قاب قوسين او ادنيٰ فاوحيٰ اليٰ عبده ما اوحيٰ ما ڪذب الفؤاد ما رأيٰ افتمارونه عليٰ ما يريٰ. چئو نه سبحان الله. ولقد رآه نزلة اخريٰ. محبوب جيڏي مهل رب جي ڀاڪرن ۾ هو، ان مهل رب جو اعلان پي ٿيو. عاشق جي زبان هئي، عاشق رب جي ڳالهه پي ٻڌائي، چوي پيو ته ڪوئي مثل ني ڍولڻ the يارو، ڪوئي مثل ني ڍولڻ the, چپ ڪر مهر علي. اٿي جا نيو ٻولڻ the. سبحان الله چپ ڪر مهر علي اٿي جا نيو ٻولڻ the. سبحان الله جيڏي مهل محبوب پنهنجي رب جي حضور هو ان مهل رب ڪائنات فرمايو ورفعنا لڪ ذڪرڪ. ٻڌڻ وارؤ ڏسڻ وارؤ ٻڌو هي محبوب آ جتي ڪو ڪون پهتو اتي محبوب جو قدم آ. موسيٰ دعائون پي گهريون ان ديدار لا، پر مصطفيٰ اهو آ جيڪو پنهنجي هنن اکين سان رب ٿو ڏسي. موسيٰ ڪليم الله رڳو تجلي ڏٺي، وخر موسيٰ صعقا، موسيٰ ڪليم الله پنهنجي سواري تان هيٺ اچي ويا، پر قربان يا رسول الله، رب ڪائنات ٿو فرمائي، جيڏي مهل محبوب پنهنجي رب کي ڏٺو. ما ڪذب الفؤاد ما رأي جيڪا اک به ڏسي دل به چوي پئي مصطفيٰ سهڻا تون پنهنجي رب کي تڪين ٿو پيو دل به شاهدي پئي. ڏي، اک به شاهدي پي ڏي، دل دماغ سڀ چون پيا سامهون رب آ. سبحان الله جنهن کي ڪير نه ڏسي سگهيو ان کي مصطفيٰ پنهنجي اکين سان ڏٺو. سبحان الله رب سڻي اي ڪائنات بڻائي اي يار the خاطر ساري بزم سجائي اي او رب سڻي ني اي ڪائنات بڻائي اي يار the خاطر ساري بزم سجائي اي گلاں باتاں سارياں نے پیار دیاں گلاں باتاں سارياں نے پیار دیاں سونے من مونے من ٹھار دیاں سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے ساڈے نبی دیاں شاناں بلے بلے آکھو میرے نبی دیاں شاناں بلے میرے سونے دیاں شاناں بلے بلے۔ او آمنہ قسمت کتیاں تیرے لال دیاں عرش نے چومیاں جتیاں تیرے لال دیاں آمنہ قسمت کتیاں تیرے لال دیاں عرش نے چومیاں جتیاں تیرے لال دیاں رب نے وکھائیاں شاناں یار دیاں رب نے وکھائیاں شاناں یار دیاں سونے من مونے من ٹھار دیاں سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے ساڈے نبی دیاں شاناں بلے بلے رازوانہ نہیں بھئی چاہو بلے بلے سارے نبی ساڈے نبی دیاں شاناں ساڈے آقا دیاں شاناں بلے بلے۔ سبحان اللہ جن مل مصطفیٰ ان مقام تے پہتو رب کائنات فرمایا ورفعنا لک ذکرک۔ مصطفیٰ ہن جگہ تے کیر به نه پهتو اتي تنهنجو قدم آ۔ مزي جي ڳالهه آ، بزرگ ٿا فرمائن، اهل دل ٿا فرمائن، مفسر ٿا فرمائن، هن دين جا عالم ٿا چون ته جيڏي مهل سهڻو نبي عرش معليٰ تي ويو، خيال آيو ته جيڏي مهل موسيٰ ڪليم الله وادي طويٰ ۾ ويا ها، اوڏي مهل رب جو حڪم مليو ته او موسيٰ پنهنجي جتي لاهي پوء اچ. جتي لاهي پوء اچ. سائين جن کي خيال آيو ته هي عرش معليٰ آ، رب جي جڳهه آ، رب جي بارگاهه آ، جتي لاهي پوء وڃجي. اهو خيال آيو، هوڏانهن الهام ٿيو، هوڏانهن حڪم ٿيو، هوڏانهن آواز آيو، هيڏانهن اندران کان خيال جنم ورتو، هوڏانهن رب جو الهام حڪم ٿيو، او محبوب جتي نه لاهي، جتيء سوڌو هليو آ. هو موسيٰ هو، تون مصطفيٰ آهين. او محبوب تنهنجي ٻين نبين سان ڀيٽ ئي ناهي. ڪو ڪليم الله، ڪو خليل الله، ڪو ذبيح الله، ڪو خليفة الله، پر مصطفيٰ تون ته حبيب الله. او محبوب تون سهڻو ساري خلقت ۾ حسن تو تي ختم آهي، مٺا ماکي ۽ مصري اکيان، مٺو تنهنجو اسم آهي. جنهن دور ۾ منهنجو محبوب آيو هو، اهو دور سڄي ڪائنات جي جيترا به زمانا ٿيا، گهڻن ئي زمانن ۾ ڀلي ۾ ڀلو دور تنهنجي منهنجي نبيء جو. واه واه. چئو نه سبحان الله. وري ڪمال ته هي آ، ڪمال ته هي آ، جيڪو مصطفيٰ جو خاندان آ، منهنجي لڄپال جو گهراڻو آ، ٻڌو اهو گهراڻو به پاڪن الله پاڪ آ. منهنجي محبوب فرمايو ته او امت وارو ٻڌو، مون مصطفيٰ کي الله پاڪ پٺين مان پاڪ پشتن ۾ منتقل ڪندو آيو، پاڪ پٺين مان پاڪ رحمن ۾ منتقل ڪندي ڪندي ايسيتائين جو منهنجو بابو عبدالله منهنجي امان آمنه پاڪ صاف هيا، نيڪ هيا، رب کي مڃڻ وارا هيا. منهنجو گهراڻو، منهنجو بابو، منهنجو ڏاڏو، منهنجو پڙ ڏاڏو، منهنجو تڙ ڏاڏو، ويندي محبوب جي خاندان بابي آدم تائين، جو به نسل ۾ محبوب جي والدين ۾ جيڪو به ابو هيو، انهي ڪڏهن به پنهنجو مٿو ڪنهن بت جي اڳيان نه جهڪايو. شروع دور ۾ ماڻهو بي حيائي جو دور هو، ڪا ڪڏهن ڪهڙو حال هو، ڪڏهن ڪهڙو حال هو. ڪي بت پرستي ڪندا ها، ڪي لات کي پوڄيندا ها، ڪي عزيٰ کي پوڄيندا ها، ڪو ڪنهن جي به ڪنهن مورتي جي پوڄا ڪندو هو، پر جيڪي مصطفيٰ جا گهراڻي وارا ها، محبوب جي امڙ کان ويندي اما حوا تائين، محبوب جي بابي عبدالله کان ويندي حضرت آدم تائين وچ ۾ جو به نسل آ، ٻڌو، سڀ جو سڀ پاڪن الله پاڪ. رب ڪائنات فرمايو، او محبوب سهڻا! تنهنجي ابن ڏاڏن کي به بخشي ڇڏيم، پاڪ ڪري ڇڏيم. قرآن مجيد آ، او منهنجا محبوب! تنهنجي اڳين کي، تنهنجي اڳين کي به پاڪ بڻايم، تنهنجي ايندڙن کي به پاڪ ٿو بڻايان، ڇو جو منهنجو سهڻو يار هزارن ۾. سبحان الله ادا سبحان الله چئو نه. منهنجو سهڻو يار هزارن ۾ سردار سهي سردارن ۾ منهنجو سهڻو يار. سائين جي ظاهر سندن ڪجهه نور ٿئي سارو جڳ ته سڙي ير دور ٿئي. سبحان الله هڪڙي مون عجيب روايت پڙهي ڪنهن تفسير ۾ حضرت موسيٰ ڪليم الله جي جيڏي مهل الله تعاليٰ جي طور سينا جبل تي وادي طويٰ تي ويو پوء تجلي ٿي تجلي ٿي. الله تبارڪ و تعاليٰ فرمايو، موسيٰ جيڪڏهن هن تجلي کي ڏسي وئين ته مون کي ڏسي وٺندين. جيڪا تجلي ٿي، نور آيو ته موسيٰ ڪليم الله ان کي سولو ڏسي نه سگهيو. پاڻ پنهنجي سواري کان هيٺ اچي ويا، آرامي ٿي ويا هليا. ڪافي ڏينهن کان پوء جيڏي مهل اک کلي، وچ ۾ 30 40 ڏينهن جو مفاصلو ٿي ويو. جيڏي مهل اک کلي، حضرت موسيٰ ڪليم الله هيئن نظر جو ڪئي، اک کلي، پهرين نظر جنهن جبل جي ٽڪري تي پئي، موسيٰ ڪليم الله جي اک مان جيڪو نور نڪتو، اک مان هڪڙي تجلي نڪتي، جنهن جبل کي جهوري ڇڏيو. ۽ جڏهن کان نور ڏٺئين، ان ڏينهن کان پنهنجي چهري انور تي چادر پائي سمهيو. چادر اوڙهيندا ها. ڪير سندن چهرو نه ڏسي سگهندو هو. سندن جي چهري ۾ ايڏو ڪمال هوندو هو جو ڪو به هيئن چهرو تڪي نه سگهندو هو. پر واه واه منهنجا محمد سهڻا تنهنجو شان. پنهنجي رب جو ديدار ڪيئين ثم دنا وارن ڀاڪرن مان ٿي جيڏي مهل هيٺ آيو ان مهل جيڪو به آيو پئي مصطفيٰ جي ڪچهري ۾ پهتو پئي ديدار ڪيائين پئي نه پردو هو نه ستر هو نه اڳيان چادر ڏنل هئي غلام آيا پئي رب جو ديدار ڪري اچڻ واري چهري کي تڪين پيا. سبحان الله. جيڏي مهل. مڪي مصر جون توهان ٻڌيون نه ٿي حضرت يوسف عليه الصلوة والسلام جي ماين کي اما سائڻ اما زليخا چيو ته هي صوف اٿو، هي فروٽ اٿو، منهنجو يوسف لنگهي ته هنن کي ڪپجو، ڪٽجو. جنهن مهل يوسف سهڻو هيئن لنگهيو نه، هيئن لنگهيو ته ماين هيئن صوف ڪٽيا، ميوات ڪٽي. صوف ته ڪٽجي ويا، اهو فروٽ ڪٽجي هليو، رهندو هٿ ڪپجي پيو. رت پيو وهي، هٿن مان زخمي ٿي پيو. پر چون پيون، ڏسي يوسف سهڻي جو حسن، چون ٿيون، ما حاش لله، ڪيئن وائي آيو؟ ما هذا بشرا، حاش لله ما هذا بشرا، الله جو قسم هي ته ڪو بشر ئي ڪونهي، ان هو الا ملڪ ڪريم، هي ته ڪو الله جو نوري ملائڪ آ، هي ته انسان ئي ڪونهي، بشر ئي ڪونهي. پر محبوب جيڏي مهل رب جو ديدار ڪري آيو، قربان يا رسول الله. امت محبوب کي ڏاڍي پياري آ. امت ڏاڍي پياري. بزرگن فرمايو آ ته الله پنهنجي محبوب جو حسن 70 پردن ۾ لڪائي ڇڏيو. ماڻهن چيو ته سائين ڇو، ڇا جي لاء 70 پردن ۾؟ بزرگ چيو ته الله پنهنجي غيرت جي ڪري ته منهنجو محبوب هجي ۽ هر ڪو ڏسي. هي شان بشريت آ، جيڪو بشري لباس پائي آيا، انهي جي حسن جي جهلڪ کي به الله تبارڪ و تعالي 70 پردن ۾ لڪائي ڇڏيو. ورنه ته سوا لک اصحابي ها، سوا لک مصطفيٰ جو ديدار ڪرڻ وارا سوا لک اصحابي ها، پر اڄ ڏينهن تائين توهان ڏسو حديث جا ڪتاب پڙهو، سيرت جا ڪتاب پڙهو ته مصطفيٰ جي چهري جو ذڪر ڪرڻ وارا آڱرين تي ڳڻڻ جيترا آهن، جن مفصل طور تي چهري جو ذڪر ڪيو آهي ته محبوب جا نقش و نگار هيئن ها، هيئن ها. اصحابي ٿا چون ته اسان مصطفيٰ کي هيئن چتائي نه ڏسي سگهندا هئاسين. سبحان الله. هي جيڪو 70 پردن ۾ لڪل هو انهي کي به چتائي نه ڏسي سگهندا هئا. تڏهن ته عاشق ٿو چئي، چي ظاهر سندن ڪجهه نور ٿئي، سارو جڳ ته سڙي ير دور ٿئي. او جن ديو پري چڪ چور ٿئي، وڃ شور مچي ته مزارن ۾ منهنجو سهڻو يار. ملي ڪڪرن کي هئي سياهه ڪٿان، او آندو ڪاريء رات اونداهه ڪٿان. او مليو مشڪ عنبر کي هڳاء ڪٿان، اهي وصفون سڄڻ جي وارن ۾ منهنجو سهڻو يار. سبحان الله. رب ڪائنات فرمايو ورفعنا لک ذڪرک. سائين سهڻا تنهنجو ذڪر هيئن ٿا بلند ڪيون جو تنهنجو حسن بي مثال ٿا بڻايون. تنهنجو حسن بي مثال ٿا بڻايون جو تو جهڙو نه ڪنهن جا چپ ٿي ٿا سگهن نه تو جهڙا ڳل ٿي ٿا سگهن. سبحان الله هيئن منهنجا محبوب اصحابي آيو. تير لڳس، تير لڳس، اک جو هي دوڏو نڪري پيس، تريء تي رکي ڀڄندو آيو، قتاده نالو هوس، ڀڄندو آيو، يا رسول الله، او محبوب سهڻا. سبحان الله. سائين اک نڪري وئي آ. سائين فرمايو صبر ڪر جنت ملندئي. سائين شادي نئين نئين ڪئي اٿم، زال مهڻا ڏيندي. سائين ائين نه ڪيو مهرباني ڪيو ڪرم ڪيو. قربان يا رسول الله تنهنجي پيارن غلامن تان قربان. اصحابي جو عقيدو آ ته منهنجي نڪتل اک جي لڳائيندو سهڻو حبيب. هاڻي هن کي به خبر آ ته مصطفيٰ سهڻو ڪونهي ڊاڪٽر ڪونهي. ڊاڪٽر ڪونهي جو آپريشن ڪري. پر اصحابي جو عقيدو هو. اڻ ٿيڻا ڪم جيڪڏهن ڏسڻا اٿو ته مصطفيٰ کي ڏسي وٺو. اڻ ٿيڻا ڪم به مصطفيٰ ڪري ڏيکاريندو. سائين جن ڇا ڪيو؟ هيئن دوڳو کڻي اک ۾ وجهي پنهنجي وات جو پاڻي کڻي هيئن هنيس. لعاب کڻي هيئن جو هنين. اصحابي حضرت قتاده ٿو چوي، جيڪا نڪتل اک ٻاهر نڪري وئي. هيء جيڪا ٻي صحيح سلامت اک هئي، انهي کان به وڌيڪ منور ٿي وئي، وڌيڪ روشن ٿي وئي. هاء هاء ذڪر ٿيو آ مصطفيٰ جو. سبحان الله گهڻا را مرڪندا پيا. سبحان الله ڳالهه وڻيو ٿي الائي ڪونه ٿي. ننڊ جا جهوٽا پيا ٿا کائو اڃا 11 ٿيا آهن. سبحان الله جيڏي مهل نه اصحابي آيا سائين کوهه کارو آ مڪي پاڪ ۾ سائين کوهه کارو آ ڪو ڪرم ڪيو. سائين انهي پاڻيء ۾ پنهنجي پڪ، وات جو پاڻي وڌل. وات جو پاڻي وڌل. بس وجهڻ هيو کارو کوهه ماکي کان مٺو ٿي. چهري کي ڇڏيو، ٻاهرين حسن کي ڇڏيو، هي جيڪو سندن جو وات جو پاڻي آ، مان انهي جي ٿو ڳالهه ڪيان. هي حسن جو ته مان اڃا تذڪرو ڪيو ئي ڪونهي، هي وات جو پاڻي آ. اصحابي آيا سائين سڄو لشڪر توهان سان گڏ آيا آهيون پاڻي کٽي ويا ڪرمڙو ڪو ڪيو سائين پاڻي ڪونهي اڃ ٿا مرون سائين جانور اڃارا آهن سڀ اصحابي پياسا آهن منهنجا محبوب هاڻي توهان ڪرم ڪيو ڪو پاڻي عنايت ٿئي اصحابن جو عقيدو ٻڌو سنيو دل تي هٿ رکي هيء ڳالهه ته ٻڌو. سائين پاڻي کٽي ويا ڪو ڪرم فرمايو. سائين جن فرمايو پاڻي ڪونهي. هڪڙو گلاس اڌ ڪوپ پيالڙي ۾ پاڻي کڻي آيا. سائين هي به سڄي لشڪر ۾ اهو پاڻي. سائين جن ان پاڻي ۾ هٿ وجهي آڱريون سڌيون ڪيون. جيڪا آڱر هئي پنجن ئي آڱرين مان پاڻي جي نهر شروع ٿي. ائين پيو وهي جيئن شاخ ڪونه وهندي آ. دادو ڪئنال ملڪ آباد ڪندو ٿو وڃي. سنڌو درياء سڄي سنڌ آباد ٿو ڪندو وڃي. اصحابي ٿا چون پاڻي پيتوسين، مشڪن ۾ ڀريوسين، پنهنجي جانورن کي پياريوسين، وضو ڪيوسين، تبرڪن پاڻي پنهنجي ڳوٺ جي لاء به کنيوسين. مصطفيٰ جي هٿن جو پاڻي آ، ڪو عام پاڻي آ ڇا؟ سبحان الله! چئي ٿو ته انهي مان ڪن غسل ڪيا، ڪي وهنتا ۽ وضو ڪين. سڄي قافلي وارا جيڏي مهل رڄ ٿيا، اوڏي مهل چيائون سائين هاڻي سڀ ڍؤ ٿي ويو. صفا ڍؤ ٿي ويو. سائين هٿ بند ڪيو. هٿ بند ڪرڻ پاڻي ختم. هي آ مصطفيٰ سهڻي جو هٿ. وري بيٺا ها مديني پاڪ ۾. مديني ۾ سائين جن منبر لڳرايو شهداء احد وٽ اچي منبر لڳراين ان منبر تي بيهي تقرير پيا فرمائن تقرير فرمائيندي فرمائيندي فرماين ته او منهنجا غلامؤ ٻڌو هن مهل هن جڳهه تان هن وقت مان جنت پنهنجي اکين سان ٿو ڏسان. ڇا؟ جنت پنهنجي اکين سان ٿو ڏسان. بيٺا مديني ۾، جنت ستن آسمانن کان مٿي، عرش معليٰ جي هيٺان، جنت کي هتان کان ٿا ڏسن. هي پري نه، تون ۽ مان پري هون. هاء هاء. جنهن ديد سان مصطفيٰ رب جو ديدار ڪري، اها ديد به ڪا ديد هوندي نه؟ اها ديد به ڪا ديد هوندي نه؟ تون ۽ مان هن پردي جي پويان نه ٿا ڏسي سگهون، هن قنات جي پويان نه ٿا ڏسي سگهون، پر مصطفيٰ جي ديد جو ڪمال هي آ جو ويٺا مديني ۾ هن، ويٺا مديني ۾ هن، پر. پنهنجا لشڪر موڪلين، انهن جي خبر اکين سان پيا ٻڌن. سبحان الله. سبحان الله فرمايائين، هن مهل منهنجو جعفر شهيد ٿيو آ، هن مهل خالد بن وليد جهنڊو هٿ ۾ کنيو آ. جنهن مهل لشڪر موٽي آيو، چيائين، قسم آ الله جي ذات جو، جيئن مصطفيٰ ٻڌايو، اکر اکر سچو آ. سبحان الله وري محبوب ٿا فرمائن ته جا شيء دنيا ۾ آهي سڀني جو علم مون کي رب ڏنو. وعلمک ما لم تڪن تعلم جو ڪجهه ڪائنات ۾ آهي هڙني جو علم ڪو نه ٿو ڳالهائين هڙني جو علم معنيٰ انهي آيت مان اسان هي کڻي اندازو هڻون هيء جيڪا محفل سجي آهي. حافظ ڪمال محفل سجائي آهي هن پاڙي وارن محفل سجائي آهي. منهنجي محبوب کي اڳ ۾ ئي خبر هئا ته هن محفل ۾ هي ايندو هي نه ايندو. هي هي ايندا، منهنجا عاشق ايندا ۽ منهنجون ڳالهيون ڪندا، عشق ۾ جهومندا. هاء هاء هاء. چئو نه سبحان الله. اهي سڀ ڳالهيون ڏسي رب فرمايو، ورفعنا لڪ ذڪرڪ. هاڻي سمجهه ۾ اچيو ٿي آيت يا نه ٿي اچيو؟ ورفعنا لڪ ذڪرڪ. تنهنجو شان ئي اعليٰ آ نه محبوب، تنهنجو رتبو ئي اعليٰ آ. پر ٻڌو آخري ڳالهه ٻڌو، سائين ٿا فرمائن، جيڪو منهنجي مزار تي ٿو اچي، جيڪو منهنجي مزار تي ايندو آ، ان جيڪو منهنجي سامهون اچي بيهندو آ، ان کي سڃاڻندو آ، ان جي پيء کي سڃاڻندو آ، قوم قبيلي کي به مان سڃاڻندو آهيان. جيڪو مون وٽ اچي چوندو آ، الصلوة والسلام عليڪ يا رسول الله. تون ۽ مان صلوة و سلام پڙهندا آهيون، پر ٻڌو، اهو تنهنجو منهنجو درود و سلام آ، پر هڪڙو رب ٿو ٻڌائي. چئي ٿو رڳو تهان عاشق ڪونهو مصطفيٰ جا، گرکپور وارؤ، دادو وارؤ، رڳو تهان محبوب جا ديوانا ڪونهو. رڳو توهان درود و سلام پڙهڻ وارا ناهيو، مان رب به پڙهندو آهيان. سائين ڪيئن پڙهندو آهين؟ چئي ٿو ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مان منهنجا ملائڪ مصطفيٰ تي درود ٿا موڪلين، هاڻي توهان به منهنجي محبوب کي ياد ڪيو. توهان ئي ته محبوب کي ياد ڪندا هو. اهو درود مصطفيٰ تائين پهچندو آ. پر جيڪو مديني ايندو آ، سائين جن ٿا فرمائن، ان کي ته سڃاڻندو هان، ان جي ابن ڏاڏن قوم قبيلي کي به سڃاڻندو هان. من زار قبري وجبت له شفاعتي، جنهن منهنجي مزار جي حاضري ڀري، مون محمد جي شفاعت انهي جي لا واجب ٿي وئي. سبحان الله. روز ڪرايا وڌندا ٿا وڃن، ڀاڙا وڌندا ٿا وڃن. نه اچن دادو وارا، نه اچن، نه اچن. وڌندو ٿو وڃي ڪم. سبحان الله. ڇو؟ ڇا جي لاء؟ جو جبريل به ايندو. جبريل به ايندو. سيد جي سلاميء لئه فلڪن تان اچن فوجون، گوهر جي غلاميء لئه ميلو آ متل هر دم هر وار مديني ۾. مليا محبت وارن کي ديدار مديني ۾. ڇڏيا باريء بخشي ڪل بدڪار مديني ۾. قرآن ڏنو آ ڏس اذ ظلموا انفس جو. بدين جون ملن معافيون، مٽجن ٿا مڙوئي غم، الله ئي ڄاڻي ٿو اسرار مديني جا. الله ئي ڄاڻي ٿو اسرار مديني جا. مليا محبت وارن کي ديدار مديني سبحان الله هاڻي هتي هاڻي دل نه لڳي اڄ ڳالهيون ٻڌيون سين هاڻي هتي هاڻي دل نه لڳي هل دلبر سائين آهي هتي هاڻي دل نه لڳي. هتي هاڻي دل نه لڳي، هل دلبر سائين ڪاهي، ڇڏ سنڌ سڳوريء کي، هل لاڳاپا لاهي، دل ساڻ هلي ڏس تون، دلدار مديني جو. سبحان الله. سبحان الله پٽ مديني واري سائين فرمايو ڀلا جيڪي نٿا پهچي سگهو ٻڌو گناهه ڪري ويٺا هو بديون ڪري ويٺا هو جيڪڏهن در تي آيو ته مان توهان کي معافيون وٺرائي ڏيندس پر جي مون جهڙا گناهگار آهن سائين ٿا فرمائن گهٻرايو نه شفاعتي لاهل الڪبائر من امتي منهنجي شفاعت فقير جي عاجز کان به جهڙن گنهگارن جي لاء. شفاعتي منهنجي شفاعت ڪبيرن گنهگارن جي لاء آ، جيڪي وڏا وڏا ڏوهه ڪن ٿا، انهن کي به ڇڏائي پاڻ سان گڏ وٺي. قيامت جو ڏينهن ٿيندو، قيامت جو منظر هوندو، جتي هر ڪو نفسا نفسي ۾ هوندو، اتي مديني وارو سائين ايندو. ان جڳهه تي جتي هر ڪو چوندو نفسي نفسي اذهبوا الي غيري، ان مهل منهنجا محبوب فرمائيندا گهٻرايو نه مان محمد اچي ويو آهيان. دادو وارا پريشان، مرکپور وارا پريشان، سنڌي سڀ پريشان. وڃون ته وڃون ڪيڏي، ڪيون ته ڪيون ڇا؟ اچانڪ والضحيٰ وارو چهرو اکين جي سامهون، والليل وارا زلف. سبحان الله. محبوب ايندا چوندا گهٻرايو نه دلگير نه ٿيو. توهان جو نبي محمد اچي ويو آ. پوء جيڪي محبوب کي ڏسندا، ڏکارا هوندا، غمگين هوندا، چوندا مرحبا مرحبا. چئي سبحان الله. مرحبا مرحبا مصطفيٰ مصطفيٰ. ڏسو نه هڪڙو توهان عالمن کان ٻڌو آهي سج کان اچي گراٺ کن مٿان بيهندو زمين ڊرامي جي هر ڪو پريشان هوندو هر ڪو پگهر ۾ هر ڪو پنهنجي مستي ۾ مست هوندو ڪو دلاسو ڏيڻ وارو نه هوندو اتي جو نه اچي محبوب چون مان اچي ويس. ڏي خبر ڇا اوڏي مهل خوشي ٿيندي جيڏي مهل ماڻهو ڏک ۾ هوندو آهي نه ڪو پنهنجو اچي دلاسو ڏيندو آهي چوندو آهي گهٻرا نه مان ويٺو آهيان قرضي ستائينئي ڏک ستائينئي ڪير به واهرو نه ٿئي ڪو پنهنجو اچي ڀاڪر پائي چوي ادا گهٻرائي نه مان تنهنجو ڀريندس مان ٿو ڀريان تون ڇو ٿو ٽينشن وٺين دل وڏي ڪر نه ٻڌاء ته ان مهل ڏک جي ٽيم تي ڪير ڀاڪر پائي دلاسو ڏي. ٻچو مري ويندو آهي ٻچو. پاڙي وارا دوست يار ڀاڪر پائي دلاسا ڏيندا آهن. ٻچي جهڙي ڏک ۾ به دل وڏي ٿي پوندي آهي. هي ته قيامت جو منظر هوندو. هر ڪو پنهنجي مستي ۾ مست هوندو، هر ڪو پريشان هوندو. اتي اچي محبوب چوندا، گهٻرايو نه، مان اچي ويو آهيان. دادو وارا دلگير نه ٿيو، مان اچي ويو آهيان، جنهن جو محمد تنهن جو سڀ. جيڪو مصطفيٰ جو ان جو رب ڪائنات ۾ هتي هتي ٻيڙو پار ڪندو. سائين ٿا فرمايو جيڏي مهل پياسا هوندؤ اوڏي مهل حوض ڪوثر توهان کي مان پياريندس. جيڏي مهل توهان غمگين هوندؤ ان مهل غم لاهڻ وارو مان محمد مصطفيٰ. هوندس، دلاسا ڏيڻ وارو مان هوندس. پوء عاشق اتي ڏسي. هتي اڄ مرحبا مرحبا مصطفيٰ مصطفيٰ ٿا چئون، اتي ڏسي چونداسين مرحبا مرحبا. اڄ ڀلي ڪير اچڻ تي خوش ٿئي يا نه ٿئي، ان مهل ته ضرور ٿينداسين. اڄ خوشي ڪر يا نه ڪر، پر قيامت ۾ مصطفيٰ جو مکڙو ڏسي چوندين مرحبا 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 واهه تنهنجو اچڻ واهه تنهنجو اچڻ بت ڀورا ٿيڻ هي تنهنجا معجزا مرحبا مرحبا. مرحبا مرحبا دلربا دلربا هيء هلي وئي خبر اڄ مڪي جي شهر نور چمڪيا چٽا ساري عالم ڏٺا او مرحبا مرحبا چئو نه مرحبا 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 دلربا دلربا مرحبا مرحبا دلربا دل محب ميلاد آ هر ڪوئي شاد آ تون به خوشيون ملهاء. تون به خوشيون ملهاء، لک مبارڪ مٺا، اچاهه جا پڙ چٺا، چئو مرحبا مرحبا، چئو نه مرحبا مرحبا، مرحبا مرحبا، مرحبا مرحبا. سبحان الله ادا پرين. اهو قربن وارو محبوب تنهنجي منهنجي سار اڄ به لهي ٿو. ڇو جو رب فرمايو اٿس ورفعنا لڪ ذڪرڪ هر معاملي ۾ محبوب تون اڳرو. بس ڳالهه مڪدي ۾ مڪا ڇوڙا بس ورفعنا لڪ ذڪرڪ هر ڳالهه ۾ تون اول هين. هر شيء ۾ تون اڳيون هين. سڀ شيء ۾ پهريون تون هين. سو پٽ هاڻي ڳالهه وڃي ڇي هيء ٿي جو مصطفيٰ جي امت هجي، سهڻي نبيء جي امت هجي ۽ رب وري ان کي خالي ڇڏي. هي ته ميلاد هو، اڄ مرج البحرين جلسو آهي. هيڏانهن دستگير سهڻي جو شان آ، هوڏي محبوب جو ميلاد آ. هوڏانهن ٻارهين آ، هيڏانهن يارهين آ. سو. محبوب ته اعليٰ امت کي رب ڇڏيندو؟ جيئن محبوب نرالو تيئن امت. فرمايائين ته او امت وارؤ، او امت وارؤ ٻڌو، جيڪڏهن. منهنجو شان اعليٰ آ ته گهٽ توهان کي به رب ناهي ڪيو. جنهن مهل سائينء جو وصال پيو ٿئي، جبريل امين آيو، يا رسول الله! الله تبارڪ و تعاليٰ حضرت عزرائيل کي موڪليو آ ته توهان جي خدمت ۾ توهان کي رب پاڻ ڏي گهرائڻ ٿو چاهي. سائينء فرمايو، جبرائيل! ترس، وڃي الله کان پڇي آ، مون کان پوء منهنجن جو ڇا ٿيندو؟ منهنجي امت وارن جو ڇا ٿيندو؟ جبريل امين موٽي آيو، سائين! الله ٿو فرمائي، محبوب کي چئو، دلگير نه ٿيو، گهٻرايو نه، منهنجا سهڻا، توکان پوء مان تنهنجي امت ۾ اهڙا فرد پيدا ڪندس، جيڪي نبي نه هوندا، پر بني اسرائيلن جي نبين جيترو ڪم ڪري ڏيکاريندا. تنهنجي امت ۾ اهڙا گلاب جا گل پکيڙيندس، موڪليندس، جنهن جي سڳنڌ سرهاڻ ملڪن ۾، راڄن ۾، قومن ۾ پکڙجي ويندي. ڀلي دستگير سوين سال اڳ ۾ پيدا ٿيو آ، پر انهي جي سڳنڌ محبوب پوين تائين پهچائيندو رهندس. سبحان الله. محبوب گهٻراء نه. تنهنجي امت جو وارث، مان تنهنجي امت مان اهڙا فرد پيدا ڪندس، جيڪي جيئن تون رات جو اٿي تهجد پڙهي دعائون گهرندو هئين امت لا، منهنجا محبوب، تنهنجي انهن پيارن جي ڪري منهنجا آيل عذاب به ٽري ويندا. سبحان الله. پوء امت ۾ اهڙا پيدا ٿيا. اهڙا به مرد پيدا ٿيا، اهڙا مرد پيدا ٿيا جيڪي نبي نه ها. سائين جن فرمايو انا خاتم النبيين لا نبي بعدي، مان آخري نبي آهيان، مون کان پوء ڪو به نبي ناهي. هاڻي مون کان پوء جيڪڏهن ڪو ايندو اهو الله جو ولي هوندو. سبحان الله. هاڻي جيڪي به اچن ٿا، ڪيڏي مهل نقشبندي بزرگ پيا ٿا اچن، ڪيڏي مهل سهروردي بزرگ پيا ٿا اچن، ڪيڏي مهل قادري بزرگ پيا ٿا اچن، ڪنهن مهل شاذلي بزرگ پيا ٿا اچن، هيئن لنگهي ٿا وڃن، راڄن کي سڌاريندا اچن. سبحان الله. قسم اٿو الله جي ذات جو، دستگير ڏٺو اٿو؟ دستگير جي دور ۾ پيدا ٿيا هو؟ ڇو ڳالهايو نه ٿا؟ دستگير گهر ويٺو اٿو ڳالهايو ته سهي. نه دستگير ڏٺوسين نه ان جي دور ۾ پيدا ٿيا، پر اڄ به دستگير جي نالي تي سر قربان ڪرڻ. ڇو جو انهن جي محبت وري الله وڌائي ڇڏي. سائين جن ٿا فرمائن، منهنجي امت ۾ هڪڙا ٻانها هوندا جيڪي عبادت ڪندا، نفل پڙهندا، تهجد پڙهندا، صبح شام مون رب کي ياد ڪندي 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 تان جو مان رب انهن جا هٿ بڻجي ويندو آهيان جنهن سان کڻندا آهن. مان انهن جون اکيون بڻجي ويندو آهيان جنهن سان ڏسندا آهن. مان انهن جا ڪن بڻجي ويندو آهيان جنهن سان ٻڌندا آهن. مان انهن جا پير ٿي ويندو آهيان جنهن سان هلندا آهن. ٻانهو هوندو آ، جسم ٻانهي جو هوندو آ، پر انهي جسم ۾ قدرت مون رب جي سمائجي ويندي آ. پوء پري واري شيء کي به ڏسڻ چاهي، رب جي قدرت ۾ ڪا دير آ؟ پوء جي نه دستگير سهڻو ٻڏل ٻيڙو تاري. قدرت ته الله ڏني اٿس نه. الله ٿو فرمائي ان الله علي ڪل شيء قدير. ٻڏل ٻيڙا جي تاريان ته تاري سگهان ٿو. پوء جي دستگير جي هٿارون تاريان ته تاري سگهان ٿو. جي بي اولادن کي اولاد ڏئي ٿو سگهان. اهي ته خسيس شيون آهن، پر ٻڌو دستگير جو آيو، جيڪي بتن جي اڳيان جهڪل ها، جيڪي غير معبودن کي مڃڻ وارا ها، دستگير سهڻو آيو، حق سچ مصطفيٰ جو پيغام پهچايو. ائين ڌاڙيل لنگهيا، ڌاڙيل سائين جي قافلي ننڍڙا ننڍڙا ٻارڙا ڌاڙيل لنگهيا، قافلي کي لٽين، سائين جا ننڍڙا شهزادا. ڌاڙيلن جو هڪڙو ماڻهو آيو، فرد چيائين، نينگرا ڏي خبر تو وٽ به ڪجهه آهي؟ چيائين، هائو مون وٽ به آهي. چي ڇا اٿئي؟ چي خميس جي اندران امان مون کي سلائي ڪري 40 درهم لڪائي ڏنا آهن. ڌاڙيل پريشان، هي راڄ اسان کان پيسا لڪائڻ ۾ پورا، هي ٿو ٻڌائي ته پيسا پيا آهن. نه چئي سبحان الله. راڄ لڪائڻ ۾ پيسا پورا، هي ٿو چوي ته مون وٽ پيا آهن. وٺي آيس سردار، سائين هي واهه جو نينگرو هٿ آيو آهي، واهه جو ڇوڪرو هٿ آيو آهي. اوا ڇا آهي مسئلو؟ سائين سڀ پئسا لڪائڻ ۾ پورا آهن، هي ٿو چئي ته منهنجي هن خميس ۾ 70 درهم پيا آهن ٿيا، 40 درهم پيا آهن ٿيا. چيائين ابا نينگرا هائو ائين آ؟ چيائين هائو ائين ئي آ. چيائين پوء تون لڪائين ڇو نه ٿو؟ چيائين منهنجي امان چيو هو ته ڪوڙ نه ڳالهائجانء. دستگير جا مريد ڪوڙ نه ڳالهائجانء. ڀلي دشمن مٿان پهچئي، دستگير جو مريد ئي ته ڪوڙ نه ڳالهائجانء. او ٻڌ، دستگير سهڻي جو مريد هجي ۽ دستگير مدد نه ڪريس ٿي نه ٿو سگهي نه. دستگير سهڻي چيو، هائو مون وٽ آهن. سهڻي دستگير جو اهو شان ڏسي ڌاڙيل چيو، الله! ننڍڙو نينگر پنهنجي ماء سان ڪيل واعدو ڪيئن ٿو پورو ڪري، مان پنهنجي رب سان واعدو نه ٿو پورو ڪيان. سڀني ڌاڙيل منڊلي کي گهرايائين، هيري اچو، ڇڏيو ڌاڙيل کي. اڄ نينگر جي ڳالهه مون کي اهڙي وڻي آ جو اڄ کان مان توبهه ڪئي مانء يار. پاڻي توهان لٽيو، مان مسجد ٿو وسايان. هنن چيو، سائين جي اها ڳالهه آ ته پوء توسان گڏ اسان به هلون. واهه ڙي دستگير سهڻا، بيدينن کي ديندار بڻائي ڇڏي. دستگير جو مريد اهو آ جيڪو دين تي هلڻ وارو هجي. دستگير جو مريد اهو ناهي جيڪو ڏاڙهي ڪوڙائيندو وتي. دستگير جو مريد اهو ناهي جيڪو ڪوڙ ڳالهائي. دستگير جو مريد اهو ناهي جيڪو زنا ڪري، شراب پيئي. چوريون ڪري دستگير جو مريد ناهي، مريد اهو آ جيڪو دستگير جي چئي تي عمل ڪري. پوء سهڻي دستگير بچپن کان سائين جن ٿا فرمائن مان علم پڙهيس، علم پڙهيس، قرآن جو، حديث جو علم پڙهندي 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 الله تبارڪ و تعالي مون کي قطب جي درجي تي پهچائي ڇڏيو. سبحان الله پوء جي دستگير جو مريد هين ته آ مان توکي اڄ دستگير جي هڪڙي منقبت ٻڌايان. آخري منقبت آ مان تقرير پوري ٿو ڪيان ۽ انهي کان پوء صلوة و سلام پڙهنداسين دل کولي ٻڌجانء. الله جي ولي جو شان الله جي ولي جو ڪلام ٻئي شيون الله جي ولي جون. چوي ٿو غوث اعظم او مرشد جيلاني ڪر اسان تي نظر ڪا نوراني. غوث اعظم او مرشد جيلاني ڪر اسان تي نظر. غوث اعظم او مرشد جيلاني ڪر اسان تي نظر ڪا نوراني تنهنجي در تي کائن راڄ سارا تنهنجي در تي کائن راڄ سارا او سخي پير بغداد وارا او سخي پير بغداد وارا. تون آن مرشد محبوب سبحاني ڪر اسان تي نظر ڪا نوراني. سائين سلسلن ۾ تنهنجو فيض جاري ونڊ توکان وٺي خلق ساري. سائين سلسلن ۾ تنهنجو فيض جاري ونڊ توکان وٺي خلق ساري اهڙو ڪامل تون قطب رباني ڪر اسان تي نظر شان تنهنجو ڪيو رب اتم آ. حق آ سبحان الله. چئو نه سبحان الله. شان تنهنجو ڪيو رب اتم آ. ڪل ولين تي تنهنجو قدم آ. سائين ڪل ولين تي تنهنجو قدم آ. راز تنهنجي مٿان آ رباني ڪر اسان تي نظر دلبر سائين تنهنجو حبدار آهي هيء جماعت سهڻا تنهنجي حبدار آهي توکي پارت پرين بغدار آهي آهين شهباز تون لامڪاني ڪر اسان تي نظر ڪا نوراني. مصطفيٰ جان رحمت تي لاکون سلام. مصطفيٰ جان رحمت جي سوهاني گهڙي چمڪا طيبه کا چاند اس دل افروز سعادت بي لاکون سلام. امتي امتي لب پي جاري رها امتي تيري قسمت بي لاکون سلام. الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا. إنني في بحر هم مغرقون خذ يدي سهل لنا أشغالنا. اي منهنجا محبوب سهڻا يا الله يا رب يا رحمان. اي منهنجا ڪريم رب اڄوڪي محفل پنهنجي بارگاھ ۾ قبول و منظور فرما. اي منهنجا مولا اڄوڪي محفل پنهنجي بارگاھ ۾ قبول و منظور فرما. اسان جو اچڻ پنهنجي بارگاھ ۾ قبول و منظور فرما. جيڪو ٻڌوسين ان تي عمل جي توفيق عطا فرما. اسان جا گناھ دور فرما. اسان جا گناھ ميٽي معاف فرما. اي منهنجا مولا جنهن جي ايصال ثواب جي لاء هيء محفل ڪوٺائي وئي آ. ادي محمد خان ملاح جي مرحوم جي ايصال ثواب لاء هيء محفل ڪوٺائي وئي آ. منهنجا مولا ان جا درجات بلند فرما. مديني واري سائينء جا امتي جيڪي جيڪي وفات ڪري آ، هڙني جا درجات بلند فرما. هن محفل ۾ جيڪي به عزيز شامل هن، انهن جا عزيز و اقارب جيڪي فوت ٿي آ، انهن جي قبرن کي جنت جو باغيچو بڻاء. اي منهنجا مولا مديني واري سائينء جي صدقي تحريڪ انصار المسلمين يونٽ مرکپور دادو ضلعي وارن کي شاد ۽ آباد ڪر. نوجوانن کي دين جي خدمت جو جذبو عطا فرما. مديني واري سائينء جي صدقي اسان جي مٿان پنهنجو ڪرم فرما. اي منهنجا مولا جيڪي هن محفل ۾ قرض وارا آهن انهن جا قرض لاهه. جيڪي هن دعا تي آمين چون ٿا هڙني جا قرض لاهه. جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما. جن جا عزيز و اقارب اسپتالن ۾ آهن انهن کي صحت عطا فرما. اي منهنجا مولا اسان جي پياري دوست ادي غلام مصطفيٰ جمالي صاحب جي طبيعت صحيح ناهي منهنجا مولا ان کي صحت عطا فرما. اي منهنجا مولا اسان جي تحريڪ جو سرگرم ڪارڪن آ منهنجا مولا ان کي صحت تندرستي عطا فرما. مديني واري سائين جي صدقي جيڪي به عزيز جن جا عزيز و اقارب بيمار آهن انهن کي به صحت عطا فرما. مرڻ مهل اسان هڙني کي ڪلمو طيب نصيب فرما. مديني واري سائين جي محبت ۾ جيار محبوب جي محبت ۾ موت عطا فرما. وصل اللهم تعالي علي حبيبنا وطبيبنا ومولانا.